ارحمنا لنكونن من الخاسرين اللهم اغفر لنا ولأبوينا ولأساتذتنا ولمشايخنا ولأحبابنا ولأقاربنا ولقبائلنا ولجيراننا ولمن حق واجب علينا ولجميع أمة محمد صلى الله عليه وسلم أجمعين اللهم صل على سيدنا مولانا محمد صلاة دائمة مقبولة تؤدي بها حقه العزيز والصلاة على حبيبه سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين آمين بحق لا إله إلا الله محمد رسول الله ভাইরা আমরা শৃঙ্খলা ভাবে দেখবেন যারা দেখছেন আমাদের দরবারে ভাই যারা আছেন যারা দেখছেন